لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. بسم الله الرحمن الرحیم و به نستعین. حمد و شکر و سپاسی به خدای مظلوم بن و ام بردوامی لسر خواندن چل حدیث امام نووی. ام گشن حدیث 28 عن عرباد بن سارية رضي الله عنه قال: وعظنا رسول الله صلى الله عليه وسلم موعظة بليغة وجلت منها القلوب وزرفت منها العيون. عرباد کار ساریه خود تعالی راضی بیتن و حدیث مفید گویستود بیجیتن پیغمبر خدا صلی الله علیه و سلم وعزک المکر وعزک بو مخاند وعزک وصابو کو دلش برد لرزین یه وصابو جاوارندک باراندن فقلنا يا رسول الله كأنها موعظة المودع أي پیغمبر خود وكيوي چندية كو اگر كسك خود را خوب خواستن وصا توي وعزيب مدخيني فأوصينا كوصيتك المبكى. پیغمبر خود صلى الله عليه وسلم جاب صحابيت خدا وقود أوصيكم بتقوى الله از وصيت الهوت كم تقوى رب العالمين. پیغمبر خدا صلی الله علیه و سلم کش صفتی بو گلک جرداد نف صحابی دا رابطه و دا وعزه کی بو صحابیت خو خینیتن و جره جیوه کی وانجارا رابوه و وعزه هنی صحابیت خو کر و وصیت هنی گوته وانا گوته اوصیکم بتقوى الله هین تقوى رب العالمين بکن کو تقوى او هنیه کو تو حاجزه کی و پرجانه کی دانید من بین خو گناه دا. پیغمبری صلی الله علیه و سلم اوان گفت تنه دا او تشد گوتن اوید گرنگ او تشد کو فایده قیامت و صحابیت دا با جبر هنده گوته هین تقوى رب العالمین بکن والسمع والطاعة وإن عبدا حبشيا. پیغمبری صلی الله علیه و سلم گوته هین گهداری و مزنت خوب کن اگر خو عبده که حبشی بیتا مزنه هوا هین گهداری اوی کسی هنیب کنو او جبر کو مازنه هوایه کل ویری چه گمان تدانی نزانات بیجن او هنیه کو تو دید باشیه دا گهداری و مازنت خوکی و که رب العالمین عز وجل قرآن و پیروزا بحث کرد بیشتن یا ایها الذین آمنوا اطیعوا الله و اطیعوا الرسول و اولی الامر منکم. رب العالمین عز وجل بیشت ای گلی او توابواری اینایی هین اطاعه خود تعالی بکن هر وصا یه پیغمبری و او کسید کو کارو باره تواب ریبت بن بجا باشیه دا دیتو گهداریا او تنیکی اما خرابیه دا لا طاعت لمخلوق فی معصیت الخالق تو گهداریا وناناکی سر ویتشتی خلط و یه خراب او کد بجنته اما دی صحکه مصلحت و مفسده که مصلحت چدای دیوی کی ناچه بیتن طرابی فوضای چی کی و تشتکی وصاب که ولاد برف خرابینه و بچیتن مجا پیغمبری صلی الله علیه و سلم گوتی هگر خو عبدکی حبشی بیتا مزنی هوا بیتن هین گهداری بکن باشیه دا. پشت اینگی پیغمبری خود صلی الله علیه و سلم گوت فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا. پیغمبر خود صلی الله علیه و سلم گوتی اگر ایکش هوا پشتی من مینی تساخ فسيرى اختلافا كثيرا او دی جداهیه که مازن بینیتن دی خلافه که مازن بینیتن. پیغمبر خودی صلی الله علیه و سلم یبیشت صحابیت خو اگر عمری کش هوا دریج بو بستیمر نامن او دی جداهیه که اختلافه که مازن بینیتن. فعليكم بسنتي وسنة خلفاء المهديين الراشدين. پیغمبری صلی الله علیه و سلم گوتی از هوا آگه دارتیم از هوا هشیارتیم که هین سنت من رباز من و هر وصا سنت خلفائت من هین بگیرن
او خوبه و بگیرن تمسکو بها این خوب بگیرن اوان سنت تنه و گره بازا پیغمبری صلی الله علیه و سلم او یا اوان کسایی وید کو پشتی پیغمبری دهین کو خلفای توینه کو وید تنه کسی سر راست و درست و راشد بون و تیگشتی بون بر هنده پیغمبری صلی الله علیه و سلم گوته تمسکو بها این خوب او هنه و بگیرن یعنی پیغمبری چی گفت صلی الله علیه و سلم فعلیکم بسنتی از هوا آگه دار گمش سنت من و سنت اوان خلفای تنید سر راست و درست این خوبه و بگیرن و عضو علیها بالنواجس و هین پدیت خل سر بشدینن یعنی چوا زانات بیجن یعنی هین هشیار بن خصوص نکن همی گاوا سنت و پیغمبری صلی الله علیه و سلم بگیرن ربازا پیغمبری دست ندن و خود داستاس نکن هر وقت اگر سر هوا دهات هین مجد بن سر خود گرد سنت و پیغمبری و صلی الله علیه و سلم و یا خلفای پشتی پیغمبری صلی الله علیه و سلم پشتی هنگی پیغمبری صلی الله علیه و سلم گفت و ایاکم و محدثات الامور و گوتی از هوا هشیار کم جوان تشتا اوید کش نیکاش دینی دا در کفتی از هوا هشیار کم کو افتشتی تنی اویش نیکا در کفتی چوانینه فإن كل محدثة بدعه هندیکو او تشتن اوید کش نیکا ناف دینی دا در کفتی بدعانه و هندک تشتن یش نیکاش ناف دینی دا در کفتی خوش اوید تنی پارزن بوچی و کل بدعة ضلاله هندیکو اف بدعی تنی نبرزبونه و در ریکل برمروفی برزه گدن جبر هندی پیغمبری صلی الله علیه و سلم گوته هین دیف سنتا من هرن و دیف سنتا خلفایت من هرن دیف سنتا جیگیریت من هرن اوید کده پشتی من هین پیغمبری صلی الله علیه و سلم اف وعزه هنی بوانا خواند کو او وعز بوی خاطر خواستنه جبر هندی صحابیت پیغمبری صلی الله علیه و سلم دلت وانات لرزین و جاوت وانا روندک جی تاتن جبر گوتنا پیغمبری صلی الله علیه و سلم بجد بینو صح کینه پیغمبری او تجد گوتن اوید کو بو دنیا مروف یاب فایده هر وصا بو قیامت مروف یجی یا که اوهنه گوتت هین تقوى رب العالمین بکن و اوهنه سببه که بو همی سرکفتنا و هر وصا گوته هین گهداریان مزنت خوب کن جبر که هرگاه وکا مروفی گهداریان مزنت خونه کد باشیه دا و گفت که ده مفسده چی بیتن و ده ولاد برف خرابینی و چیتن و هر وصا پیغمبری صلی الله علیه و سلم بحث کرد که پشتی من هنده خلافه که مزن بین و جداهیه که مزن بینن که اوه هنش نشانه هنده که اوه هنه پیغمبری خودی بو صلی الله علیه و سلم و قاصد رب العالمینی بو اگر نه چوا هنده اکتشاد بیجیتن که پشتی وی دهین و اوت حیات دانینه بله پا چه گمانت دانیه پرای که وحی رب العالمین یا باشکرا کری که دیفتشتی تنهین پشتی مرناوی و هر وصا پیغمبری صلی الله علیه و سلم اما گهدار کرین جوان تشتا اوید که زیدت دینی دا کودش نیکو هیند ناف دینی دا هین شیار بنو بر زبونه کل ویریج وی حدیثا پیغمبری صلی الله علیه و سلم بو مدیار بیتن و کل بدعت ضلاله بدعه همی بر زبون و گمرایه جبر که پیغمبری صلی الله علیه و سلم نگیرد دو جورید بدعه و نگودی بدعه باشه هی و یا خراب هی نخیر بدعه همی بر زبونه والفيري آخف نوان كسان هاي تورجرتن أبي كنت بجني بدعة باشا هاي وهر وصايا خرابي هاي نخير پیغمبری صلی الله علیه و سلم گوته همی بدعه برزبون و برف برزبون فنا حتى في بلا بس بيتن والحمد لله رب العالمين. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال